اسعد الله مساكم مشاهدينا الافاضل بكل خير، واهلا بكم في برنامج اعرف نجمك، هذا البرنامج الشبابي اللي يجيكم كل يوم عبر قناة النهار. راهي معنا لاول مرة الشابة صباح. خمسة وخمسة عليك لاله صباح. السلام عليكم خويا، الله يسلمك، مرحبا بك تاني. راه حضر معنا ايضا الزميل اسلام عريس باش يشاركني في تقديم هذه الحصه. مرحبا بك اسلام. الله يسلمك ومرحبا بالاخت. الله يسلمك. شابة صباح. اياه، ما يعرفهاش ويعمد عليها، كارثة. هي صوت نسائي صنع الحدث وسط الشباب الجزائري مؤخرا. هي مغنية رايوية، من بين أغانيها المشهورة ألو مدام. سلام، هادي صباح عندها بزاف وهي تغني، قولي له شحال، قولي له. Ça fait 3 ans. Mais كما نقولوا في 3 ans درتي بالك واش ما داروش مغنيين بالك في مدة 10 سنين. بابا با vite vite ولا يعرفها. Parce que كاين بزاف les gens طولوا، كاين اللي عنده 10 سنين، كاين اللي 20 وين ans. يكون كاين هذا السر تاع النجاح تاع شابة صباح؟ سر واش؟ رانا في البحث عن الكنز. بالك النية، بالك قلبي مليح، بالك. بالك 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 تغلط بالك. وبالك تغلط يا اسلام، بالك راهي تبان واعرة ولا لا لا؟ C'est sûr. برا برا، انا غادي نخرج اذا جيتكم اذا برا. في كل ما كانتش صباح مغنية، واش كانت راح تكون؟ واش وين تحب يعني؟ تلقاني؟ Bon, j'aimerais bien نتزوج، نكون في الدار قاعدة، بالك ندير دراري، نريح خيم قاعد parce que سيينا. ممثلة، أنا شخصيا لو كان جيت Pourquoi مخرج pas, تاع oui. افلام ولا نعيط لك تمثلي. Oui, pourquoi pas، انا بروحي نبغي ندير هاد الصوالح. हम तेरे बिन अब रह नहीं सकते، तेरे बिना क्या वजूद मेरा। J'aimerais bien être une autre artiste. بصح نبغي نكون متزوجة بالدراري، حراج مسقم، وليدات bien صالحين. كان زعما الشابة صباح من الغدوة يجيها راجل كما كتقولي مسقم منا ويطلبك للزواج. Oui, mais à condition ما نغنيش، تسمى نتزوج نقعد في الدار، الزواج قد قد، يا نقعد في المية نقعد براسي، tu vois، ما نحتاجش لراجل، ما نحتاجش لراجل. نشوف بلي صباح متفتحه نوعا ما، ما عندهاش عقده، تحكي à l'aise، donc نقدر نقولوا انه صباح جريء او نقدروا ندخلوا في حياة الشخصية بدون اي مشكل. Oui, avec plaisir, pourquoi pas. يعني وشنو هو الزوج المثالي عند صباح؟ زوج مثالي يكون قادرني الاولى، حنين فيا، يعرف قيمتي، après كون يكون زوالي هذا الزوج؟ Je préfère قال لي خيم واحد لاباس بيه. ماني انسان غالي ما تطمعي فيا ماما ماي بي. Non خاطي، ما جات الدراهم ربي برحمته، ما تحسي كاع رزق من يجي. ربي هو الرزاق. Ben oui، ماشي قال لي كاع محطم علي، ما تاكل ما تشرب، ومن بعد تبقى تسوفري، بعد ما كنت عايش bien تولي la souffrance. كيما قال، المال كفاية على حسابنا. الحكاية حتى لدرك راهي bien. عندي سؤال، لو كان نسقسيك شحال في عمرك؟ J'ai 26 ans. الله يبارك، صغير. بارك فيك، oui. سبحان الله، 5 دقايق قبل كانت تقول. شحال في عمري؟ 27 ans. صغيرة، الله يبارك، صغيرة، الله يبارك. الله يسلمك. انا شخصيا ما دخلتليش في بالي 26 ans، انا بالي. عندي permis، زعما تبغي نجيبها. الله يبارك، الله يبارك. في ال 91؟ Non, je suis en 89. زعما عندك 28 سنة. يا خالة، 28 هنا بغيت. إيه، كتقول عندك 28 سنة. لا لا يا خو، لا لا يا خو. معليش، نخلوه الحساب. Permis عندي زعما باش تامن، ما انا ما زيدتش على روحي parce que اللي كاين باين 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 باين، اللي كاين باين 26 27، اللي كاين باين، اللي كاين باين 27 28. يعني صباح، وش رايك في الفن تاع دركا؟ كاين فن وكاين العفن، وحنا كل لقينا un public vraiment يتبع الفن قد قد، تغني على حسابه. كاين شي بلايص نغنوا فيهم الغنى تاع المهابي. لو كان يعيطوا لك تغني في العراس تغني؟ Oui، مغني déjà علاه. عندك cachet؟ Cachet فاش؟ دراهم ولا؟ آه. Cachet c'est normal. شحال ال cachet ديالك؟ Apparemment هاد صباح c'est intime, c'est intime, c'est intime. ال cachet تاعو. ما احنا ماذا بينا انا نعرفوا خايفة شغل. نقول لك تخاف تحبس الخدمة هذه وتقلبها. ما نقدرش. اسمع، ما نقولكش خير ملي ما نكذبش عليك، انا الحاجة اللي تغيرني انه نشوف واحد شغل ماشي بين ليلة ونهار، بين دقيقة واختها، شغل ماشي تشعل له الشمعه، يشعل قرد زلاميط هكذا، قرد زلاميط قد هاك، وهادي يولي يطيح زعما شغل بطاطا خشينه على الشعب وحاجه كبيره. ما نعطيكش cachet تاعي؟ على قلت لك ما نعطيكش cachet تاعي. نعم. Parce que انت دروك راك والو، كان نعطيك cachet تاعي انت بروحك تدوخ، تقول غدا نفد الميكرو ونغني. غدا. الجزائر ما كاينش. خلينا نقول l'émission تاعك، ما فهمتش. لا يا خونا، تغيظني انا ولا غير سما تغيظني. انت باغي يسقسيك حاجه، سما انا شفت tu vois j'aime pas la télé، ما هاد الصوالح، سما انت والو، انت كارطون ما يعرفكش، انا jamais شفتك، خطرتي الاولى شفتك في حياتي دروك، سما جبتني باه ترشق عليا ولا كيف؟ لا لا، ما جبتكش باش سقم روحك، سقم. Déjà عطيتك مختي، على بالك déjà اني فضيت لك واني صمت لك. شفت كيف حاجة وغبطوني. كبيرة ترجلك في خلاص. الماء. اسكت علينا، خلينا نكمل. انت ما تخليش، تعرف الوفات منك ما داروا لي والو، تجي انت تشكل عليا انت والو، ها. تسقي في الورد. لا oui، pourquoi pas، parce que انا ورده. قرايصه oui. ورده، bien sûr. كما جيت نعرفك يا قرنون بلادي، قول عليك انا. هاي ثلاثة، voilà، انا عطيتكم بزاف وقتي، je dois partir. صباح هذه كاع ماهيش تسجل، ريحي راكي à l'aise. كنا بدينا l'émission انتيك، كملوها انتيك واسلام. لا تراح، سقم لا روحك. تراح. سقم روحك، سقم روحك، انا قلت لك سقم روحك، سقم روحك. حتى كي داير، شفت روحك انت كي داير. كاش داير انا؟ حنبوك اعطيني تو هاد les questions. ما نعطيك والو، كي طايحة حاجة كبيره. هادو راك خازنهم، ها les questions تاعك وها هما صوالحك، زيد عليهم شري حاجة باش ما تكلف. صح، هادوما باك وين راهم؟ ماهمش في الورقه، ما هنا. هيا دوك راسك نهار تهدر. C'est un cadeau pour moi. صباح. صباح خرجت من الاستوديو وياسين كي العادة عاود ردها، الله يسلكها على خير. شو بيكي؟ ضحكك. مسكين غادي شو كيخرج. هو عباك وقيلا دوك يديروا له استفسار ونحولوا ال salaire وما بيجيش دوك يديروا. قاعد يحلف كتاب زوزك شوي. معليش، عاود عيط له، مسكين شفني والله والله شفيتني والله. معليش، راك جديد، نساعفوك، معليش. اسكتي حالك ها. ايه تبقى زعفان دوكا، ça y est فات الزعاف. والله ما ديش عليا، انا je suis nerveuse mais au fond والله ما مشيت عند واحد. احنا ماذا بينا الشابة صباح كي تكون معنا هنا في البلاطو شغل تكون جريئة وصريحة وما تخبي، surtout ما تكذبش. Écoute. إيه، ما انا بروحي تكذبيش. دايرة كيما هاك. ايه، ما تكذبيش. ما عندي على نخاف، ما عندي على نلبس. تكذبيش. Au contraire، في les artistes انا هي اللي نيشان، انا هي اللي تدي الصح من عندي، ما عندي شنو على الصح؟ نكذب عليك. واش من الصح؟ الصح في العمر مدينا، في ال cachet مدينا، في les chirurgies d'esthétique مدينا، حاسبه روحها قلبك حجره، وراو الصح؟ واش باغي دير روحك؟ تديت روحك وخرجت، باغي دير؟ لا، انت قلتي لهم خرجوه ولا ما نخرج ولا ما نريح. شفيتني، رديتك، سما جديد من عندك. سما كيفاش؟ ندير لك mutation. اقعد عاقل، خمم برك ما تبهلي، خمم عاود نردك كيما تخرج تعاود تخرج. تنوفق تنوفق. كاين نسقسيك. انا هي اللي خاطيني النفاق. نسقسيك، كاين واحد يحكم ولكن دير فيديو خير، يحكم ما نديرش قدام تليفون الناس. يدير هكذا، يقعد يفيلمي في روحه واحد 40 secondes وهو يهدر ويطيح في الدموع، وما يدي بوستي لي هذيك الفيديو. ثاني الدموع تاع بلاستيك. ياك يبوستي لي هذيك الفيديو في non، قولي ثاني فيسبوك. تاع الدموع تاع بلاستيك. ياك يديرها في الدموع تاني يوتيوب هذيك خلطتهم. الفيديو، يقول لك ماشي بالعاني. انت شنو انت دارك؟ انت ومن بعد كي دارت هكذا وانت وش ومن على بعد انت شنو دخلك انت؟ نقول لك واش دخلني؟ تشطح علينا ماشي بالعاني. هيا خرج علينا حنبوكيه، راك طولت خويا، كي غادي تصدمك صح غادي ما نردكش، ها نوض. اخرج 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 اخرج، صح، دوك انت جيت خسرنا l'émission، اخرج، كانت لاباس بها l'émission، اخرج يا اسلام. هيا dehors. اخرج. برا برا، وهنا ما تزيد حتى مرة. Dégage، قلت لك dégage، dégage، هذه dégage، ها نوض برا برا برا، صاحي برا. اخرج اخرج. برا نلعبوا المرة الجاية برا. انا غادي نخرج وانا غادي نخرج من هذا. هيا برا parce que انا جيتكم جيتكم برا برا برا. برا إسلام، برا. هاني عندك برا اسلام. هاني هنا عندك شباب. هدرت ساعة قلنا كله برا برا. إيه. معليش ياسين عطينا لها بزاف من الوقت. ايا ترفد صاكها وترفد الورد ديالها الديكا نخلوها فرحة هكذا دير الاخرى ما تقول لك ماشي بالعاني. تبارك الله على داك الزين 5 و5 اللي كان لاله صابر. ها اسمحي لي انا شفت فنانين زيد كمل عالميين. ياسين bon انت ما يصنت لك. ياسين خويا شفت فنانين عالميين jamais شفت واحد يلبس الورد وداير les couleurs في شعره. نتوما déjà هذا ما عندكم غير ال noir ولا ال grenat تلبسوا. اسلام اسلام اسلام. نتوما واحد يخسر على ليدي غاغا ما دارتوش راكي ديري انت. يخسر يلبس على راسه ويخسر فاش تردو مهبول. ليدي غاغا ما دارتوش درتي انت. وانا المهبوله وانا مصوتي وانا كلشي. انت شارح لك انت شارح لك بصح انت شارح لك. سعيد السلام عليكم. اصبر اصبر صبر صبر اسلام اسلام دقيقة دقيقة دقيقة. صباح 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 والله ياسين صباح صباح صباح. انا هذا السيد حاب نستهزئ انت صباح وعلاش جبته؟ شنو ندير لك caméra cachée؟ لا عاودي عاود شدير اللي تبغي مالها كصابيت كاع. الله يمنعك الله يبهدلك الله. jamais جيت jamais جيت كي جيت درت لها التبهديله مو. لا قول لي نضحك معاك قول لي بلي ما كان سميت كاع شي قلنا انا وياك وكاع ضربت الله نزيد لك مليح في كتاب باش نزيد لك دروك. oh non اي اش درتو فيا jamais جبتوني كي جبتوني بهدلتو. صفر لك معاك صفر لك. يا ما نقول لكم j'aime pas la télé. ونهار اللي جيت خطاتي الاولى داروها بيا وراني ما جيت بيا هنا وسامحونا على قلنا لكم شي حاجة ما تنقاش. سامحني لا ضربت نزيد لك الزاوية. هذه هي والسلام عليكم. صحة رمضانكم تصوموا بالصحة والهنا ان شاء الله.